السلام عليكم. معلش تداواويلو تعطي مالتيو ተቋርፀኩም በቃ ኸይድ ስለዝኾንኩ ኣለኹም ዶ እወ ተቋሪፁ ተደዊሉ ስለዝኾነ ብኢሞ ብገለ ተደዋዊሉ ሲ ተቋሪፁ እሞ ሕጁን ክገድፈኩም ወሊል ሓዲስ በቂያ ከም ዝብልዎ ማለት እዩ ሰላም ዓለይኩም ከይበልኩ ከይገድፈኩም ኢለ እንዴ ስለዚ ኩላትና ሲ ክንሓስበሉ ኣለና ከም ዝበልኩኹም ብዛዕባ ብዙሕ ነገር ሲ ወይ ኣባናት ሕብረተሰብና ስለ ዘይተለመደ እምበር ብዙሕ ሳምፕል ክተምፅእ ትኽእል ኢኻ ብናትካ ዝሓለፈ ብናይ ብዙሕ ነገር ትፈልጦ ግን ልሙድ ኣይኮነን በኣና ስለ ዝኾነ ሰብ ተኣሽሙ ኣየብሎን እዚ ግን ኣገዳሲ ኮይኑ ተሰሚዕኒ ንምንታይ ኣብ ብዙሕ ህይወት ዝርከብ ዘሎ እዩ በዚ ከዓ ጠብዓን ክንዛረብ ኢና ተኣስፊሕና ብዛዕባ ስሕርን ጅንን ወእንታይ እዩ ሓሰድን ዝታት ክንገልጾ ኢና ላኪን ሱቕ ኢልና ህይወት ሰብ ኣይነባላሹ ለኣኑ ረቢ ክሓተና እዩ ብስቕ ኢልና ብግምት ድሓር ከኣሲ ንዓናስ ደናቑር እዩ ዘብለና ቀዳማይ ነገር ኣስላም ዝኩሉ ቁርኣን ረቢ ልዓለሚን ኣቐሚጡልና ሕግታት ሲ ብልክዕ ከምዞም ካልኦት ብካህናት ብገለ ከይዶም ዝኣምኑ ዝገብሩ ንሕና ከዓ ከምኣቶም ኮይና ክንተርፍ ከለና የጉሄካ እዩ ይሕዝነካ እዩ ለኣኑ አልሙእሚን ኣብ ረቢ ዝውከል እምበረ ሰብ ሕማቕ ፈድየኒ ኢሉ እንድሕር ዝኣምን ኮይኑ ያዕኒ ዝሕዝነካ እዩ ረቢ እዩ በቲ ፍቃድ ናሃቱ ኣዝየካ ክብለካ ረቢ ከዓ ስሕር ድማንኢ ይፈሪቁና በይነ ልመርኢ ወዘውጅ ኢሉ ቁርኣን እንታይ እዮም ዝገብሩ የፈላልዩካ ማለት እዩ ሰብኣይን ሰበይትን የፈላልዩ ውልድን ወላድን የፈላልዩ ኣብ ስራሕ መፅኦም ከበላሽውልካ ይኽእሉ ብስሕሪ ገይሮም ክሰርቁካ ይኽእሉ ብዙሕ ነገር ይግበር ማለት እዩ ላኪን ያ ወይለሁም ዕንደላህ ረቢ ልዓለሚን ከኣኒ በዚ ነገር እዚ ቀሊል መቕፃዕቲ ዘለዎ ከይመስለና ትወፂኢኻ ካብቲ ዲን ኮምፕሊትሊ ትወፂኢኻ ማለት እዩ ካብ ሸይጣን ሲ ኣይትፍለይን ኢኻ ማለት እዩ ካብቶም ሙሽሪኪን ካብቶም ኩፋር ኣይትፍለይን ኢኻ ለኣኑ ወፂኢኻ ኢኻ ገደብ ካብቲ ላኢላሃ ኢለላህ ሙሐመድ ረሱሉላህ ዝብል ወፂና ማለት እዩ ኣነ ከዓ ኩሉ ግዜ ዱዓ ዝገብር አላሁመ አሒኒ ዓለ ልእስላም ወአሚትኒ ዓለ ልእስላም ወአሕሹርኒ ዓለ ልእስላም ኢለ ዱዓ ዝገብር ኩሉ ግዜ ማለት እዩ ፈከመይ ገይረ ኣነ ንሰብ ያዕኒ ናይ ላኢላሃ ኢለላህ ማዕና እንዳተዛረብኩ ንሰብ ኣነ ንባዕለይ ሽርክ ክገብር ወላ ኩፍር ክገብር ከመይ ገይሩ ክኸውን ይኽእል ሙስተሒል ኢማንን ኩፍርን ሽርክን ኣይረኽብን እዩ ኣብ ሓደ ልቢ ብሓንሳብ ኣይዓልብን እዩ ኣይከውንን እዩ ያ ኢማ ካፍር ያ ኢማ ሙእሚን እዩ ሙናፊቅ ሙእሚን ኮይኑ ሙናፊቅ ክኸውን ይኽእል እዩ ንበል ደሓነ ኒፋቅ ክህልዎ ክእል እዩ ኒፋቅ ንእሽተይ ኒፋቅ ኣሎ ዓብዪ ኒፋቅ ተኮይኑ ካብ እስልምና ይውፅኦ እዩ ላኪን ኢማን ሒዙ እንደገና ካፍር ክኸውን ብሓደ ልቢ ክኸውን ኣይከውንን እዩ ያ ኢማ ሃዳ ያ ኢማ ልጀና ያ ኢማ ናር ሓደ እዩ ትመርፅ ኣነ ከዓኒ ሸሃዳ ረቢ ይግበረለይ ዘረባ እዚ ንዓይ ንዮም ልቅያማ ሸሃዳ ይግበረ ኣነ ዋሕዳ ሙዋሒዳ እየ ኣነ ላኢላሃ ኢለላህ ሙሐመድ ረሱሉላህ ዝብል ዝኣምን ሰብ እዚ ላኢላሃ ኢለላህ ሙሐመድ ረሱሉላህ ከዓኒ ሓደ ካብቲ ንዕኡ ዘፍርሶ እንዳ ሰሓራይ እንዳ ካህናይ ከድካ ኣሚንካ ሓገዝ ክትገብር ወሰብ ክትገድእ ወላ ነብስካ ሓገዝ ክተምፅ ኣይፍቀድን እዩ ስለዚ ኣነ ዕሕ ኢለ ዝወለድክዎ ውላድ ከምኡ ኢሉ እንድሕር ኣሚኑ ንዓይ ካፍር ስለ ዝገበረኒ خلاص ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን እየ ስለዚ ሓስቡና አላሁ ወኒዕመል ወኪል ንብል አንቱም ከምኡ ኢልኩም ተውርዩ ዝዛረቡ ዘለው ድማ ርሑቃት ዘይኮንኩም ረቢ ኣሎ መሲልኩም ዳ እምበር ኣነ ውላደይ እዮም ዘለኣለም ውላደይ ክኾኑ እዮም ንግዚኡ ተረሓቁ ካብ ዓይነይ ውዒለ ሓዲረ ኣነ ሕማቕ ኣይርከቦም ክፉእ ኣይርከቦም እንዳበልኩ ንረቢ ልምን ማለት እዩ ካልእ ከዓ ካልእ ሰብ ካልእ ወላዲ እውን ክንደይ ብውሉዱ ዘይጉሂ ነገር የለን ግን ኣነ አልሐምዱሊላህ ፅቡቅ ሪሌሽን እዩ ነይሩና ፅቡቅ ዓላቃ እዩ ነይሩና ጠብዓን ዝኽብለኩም ከለኹ ፐርፌክት ይኮነን ውሉድ ኩሉ ግዜ ከማን ይገልፅ እየ ብዛዕባ ቆልዑ ክዛረብ ከለኹ ምስኦም ከመይ ገይረ ከም ዘሕለፍኮ ከመይ ገይረ ዕብዮም ነይረ እንታይ ይዛረቦም ነይረ እንታይ ይብሉኒ ነይሮም እስቲል ስጋብ ሕጂ እንታይ ይብሉኒ ከማነይ ምስ ዓበዩ ማለት እዮም ኩሉ ግዜ ከም ዝወቅሱኒ ይነግረኩም እየ ምክንያቱ ትምህርቲ ነቲ ሰብ ክኾኑ ኣነ ካብ ፔዳጎጊ ስለተማሃርኩ ናይ ቆልዑ ስለተማሃርኩ ኣብኡ ከሎ ከዓ ሰብ ይመሃረሉ ካብቲ ናተይ ተመክሮ ሰብ ክመሃረሉ ክጥቀመሉ
ክትጠቀም ሰብ ንፉዕ ሰብ እዩ ከዓ ካብ ናይ ካልእ ሰብ ጌጋሪኡ ዝመሃር ነፍሱ ዝጥቀም ለባም ሰብ እዩ ስማርት ሰብ ዝኾነ እዩ ያዕኒ ጋና ከይበፅሖ ከሎ ካብ ናይ ካልእ ዝመሃር ወይላ ካበይ ዶ የምፅኦ እዩ ዝኩላ እዞም ኩሎም ፈላጣት ዝዛረቡ እዞም ኩሎም ፅሕፍዎኩ ካብ ተመክሮ ካብ ገለ ዘምፅዎ እዮም ካብ እንታይ ዘምፅዎ መስለኩም ንሕና ግን ወዓለይኩም ሰላም ወራሕመቱላሂ ወበረካቱ እንታይ ይብላ ኣሎ ينحتد دو كنحتد هو حجكوا تعرفتي وديا انت لك حتى تفضل مشت صحفوهم مون اذا حني ولا مشت كاتكم دي ان شاء الله تعكم باللسخ اليه نالبات بزعبا زبونكم باللسخ تزاربوا له قوني لانه موضوع مهم ስለዝኾነ نعي نمجمرتا ጊዜ ኣብ ህይወተይ عيد ደቀይ ዘይርኸብ ኩሉ ጊዜ ሓሊፉ ማለት እዩ ደቀይ ወደቀይ በዚ ምክንያት እዚ وبعل خبلو ዝደሊ ከዓ ነቶም ከምኡ ዝገበሩ ሰባት ከዓ ተሓጎስ ክስምዖም ምክንያቱ ክሕጎሱ ክደልዮም እንዲም ከምኡ ገይሮም እዚ ክሰምዑ እንዲም ደልዮም ከምኡ ገይሮም ተሓጎሱ ዝሕጉሰኩም ድሕር ኮይኑ ደስታ ኣብ ውሽጥኩም ዝኣቱ ድሕር ኮይኑ ኣነ ግን ኣይወድቕን ምንታይ ምስ ረቢ እፅጋዕ رب العالمين تايلو يعني أنا حجي ترديني نايت آية معناسي حجي ترديني لك رب كل جزء ولادك سبعيك سبيتك تلاقيها خوني فيديو أنا سي كم يجري تلاقيها خون موت زعم خيا ولادتي نبت تلاقيس كم يزبل نيره أقسم بالله حقي وقرآنكم من تاي مالتيو استخا وليدك استخا وزولدك يا ولادك وجهك خلو كتقيمي كتقيم كلها إيه كتقولوا لي تحزني كتقولي ونعو ربك قد وليو ስለዚ ኣብ ፀለእትዩ ካደይ ኣተኻ كيف تخا كنت دعاء تقبر له تمر قال له كنت نجار تبلو له تجوهيكو ولا ولاد كنا يقدر رجيمي يكونن أنت خمس دخون كإلو نايقدنا يكونن وش تخا حزن كسمعك خلو أخولي نربي أخولي ليتنك أترنع أمك حجوسن أبزيك أب بك بتصحيل كذا بالكاي ولاد نايكال أسب متي مينو نسخة سحارة يروح وزدك خلو أخولي خلاص كأقول لعلي ولا حنتي اللي فلذلك خير على تنت سلزي اتسب نعو انت اخا تصحلو تقول بك حسبنا الله ونعم الوكيل رب الله على ما انا بحق اندحر له خويني ولا كل سب كرحق تبلخ من يرحق ولا ولدي كرحق اندحر دلو انا اي قددوني انا قد يكون كون رحقي انا قد ابغوني يكوني اخو الجيز دليل نيره حج جن ابزي درجه بصي حق ناتي ديليت كمان انتي كم زخون تشوم دقي فليطم له تديليت نهاتي حج فليطم له فلذلك بزي مخنيات زي بزح ነገር ይርከበሎ ንኻልእ ሰብ ጥራይ ዘይኮነ ኣብ ህይወት نهاتي ንባዕሉ ከማን በፂሕሎ ስለዚህ نحناسي نتقي الله ربي نفرح ربي بالخلم بارك الله فيكم انت لكم جنة تبشروا ابشروا ده انا ولا حنتي والله قرآن زحز ربي زحزه حنتي كونني وانا فتنا الدنيا امتحان ابتلاء ولا بولاد كاتفتني خنا قلت بكل ነገር كاتفتن سباي كاتفتن سبيت كاتفتن أنا كابز كله زوجيني أبز عيد زي بتعم زبوز مخنيات زفت وقال يلا بقى أب عينين ده متأسف ده ترى بقى بخياتي قني ملقنا بس نعانا في قيا كابتو ولادي نتاقوال أنا في قنا تولدي أنا في قيا نتولد ولدي لأنه ولادي ولد كله خلو إن من يزنافق نتولد ولد سبحان الله كأنه توم ولاد يرسعهم كمان تولد ولد قل خلاص كم زين نبين سمعتي زلوا ودولد كمالتي حتى نزيخ تسأنو خلخا ناب كم زخ تسأنو خلو ربي بعلو زدلي يكبر بس أمر جم نم كأتوي أيدلني كل سب ولد له كل سب ولد الله انتهي بتحو انتهي خون أي فلتني لكن أنا كل جزء ربي أبغوني لسه أمن حنتي كونني أنا رب العالمين ككندو أم تفلتو كنت دايما أسي ماما سعاد ندابلوز دولو لي أجخوز زبلوني كن أبغون خلنا نحق زكي اليوم كلهم دعاء قبر لي هذا فضل من الله سبحانه وتعالى يا رب نعمة يعني تنات كأولاد بخالق تبيلو رب العالمين كخالق من قد يخفتلك كندي أخوات كندي إخوات آمينكم أجوخي إلكم تأشم مقبارك إذا عبي نعمة نعي إذا محبة نايسب نعي عبي نعمة نعي رب أبزقوان إذا سبيشال دما نعي كيس معني له رب العالمين أنا كابولادين اللي على حسب لي رب العالمين أمسي لي أب لندن دي أب حنتي دي أب سعودية دي أب قلدي كلهم بقى يزيج النغة مالتين هذا فضل من الله يعني إتي نعمة بخالق زمت أخاني خرج سعيدة لني رب 5 جنيه يدلي لكعتهم زولدكم قربت لين جزء انت راحقوا لكن إتي خالق أخاني أبقول نخلنا أجخيلو كل جزء عائلة أترن زدولو لين زبولو لين زحسبو لين
تحጓሳ ብሂወተይ ዝእቱ እዚኦም ቆልዑት ምስኦም ዝሰርሕ ጥራይ ነባዕለይ ንዓይ ዓበ መሓባ እዮም ዝብሉኒ ውሉድ ውለደይ ተዘይረኸብኩም እዚኦም ቆልዑት ኣብ መዋዕለ ህፃናት ዝረኽቦም ልክዕ ደምኩም ደቂ እየ ዝሪኦም ብጣዕሚ እየ ዝፈትዎም መፂኦም ንፈትወኪ ኢና ሰዓድ ኢሎም ጎዮም ክቡሕ ክሓንቅኑ ከለዉ ንዓይ ስእኹል እዩ ብዚ ዱንያ ወላ ሓንቲ ዱንያ ሓፃርያ ሓላፊት እያ ኩላትና ብዛ ቀብሪ ክንኣቱ ኢና ኩላትና ሒሳብ ኣለና ረብ العالمين خير يسرحنا وخير يبلنا سامحني يعني أنا أنفعيله بس أنا أنا تمالتها قلت زي تزارب نيرة كزارب أي حسب كل نيرة صراحة سبب يزمتوا يمكن ربي خزارب دليو خاني كميلة مستزاربت أنا خا بمسألة تحيزة كميلة بق أنا بزعباناتي تزارب زلا خوي تسمعني مخنياتو جني خمزيلو تلافاليفو ديلاتني تلافاليفو متل تلافالف السوس مسخين نزيعكم بكم لكم كتفردوا أديأكم جيرا لكم سخلاص أمينكم نزاقوال كتفتحوا كم مالتي لك أنا عايز زبط حن مالتي قالوا أتكمل أنا اللي واخم زبط حن زفلت أنا سبعة بيت السبن كم زجبرون الله سلزي ربكم فرحن كإلا لنا صراحة بحلف إسلام يكون كا ودق جير كان دا سجد كان ربنا بالكاسي كم تتجبر طبق أيقونن بارك الله فيكم وجزاكم الله خير إذا رقية زجبرون بعلاتهم فإن شاء الله خلقنا العلينا ساتي جبرين قرآن وقرأ لنا نداولو ساتهم نبعلو قرآن ديم زقرأ زلوا السب رقية ديم زجبروا لزلوا ولا الدجالين ديم نبعلو أتفلتني لأنه أقرار حق له ويسلمنا أنا زجبروا زلا فالفون سبجن كم زيلو تزاربوا زبرجن أنا أعمل لوني لأنه إزي قرآن سنة ما أيبلني حدا سب رقية خلوا قريء ده إذا خيدن بري نعو الله فالفو انت يجركا انت يريخا مس من تزاربكا مس إلكا مس موقع كلا نجرنا كن زبجبر زلوا أنا أعمل لوني تخكل يكونني إن شاء الله أسفحنا هم زاربوا لينا بارك الله فيكم وجزاكم الله خير انتايلو قال is all time صحيح بتعمل مسكنكم جزاكم الله خير سبحان الله وما بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك الله يخليكم ده سايبل إذن بعلو ناي طبيعنا يا ربي نعون دار أخمو أو كبلا إيه قالتي كومنت خري دحري السلام عليكم